اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں ہاں تہاݙا اپݨا دوست محمد عمران۔ جیسے کہ تساں میرا یوٹیوب چینل دی گجر، میرے چینل کوں سبسکرائب کرو، ویڈیو کوں لائک کرو تے شیئر کرو۔ نہیں بھولݨا تاکہ ساݙی ہر آوݨ والی نوٹیفکیشن تساں تمام دوستاں بھراویں تک بآسانی پہنچ سڳے۔ ایں واسطے اڄ دا ولاگ کرنے سٹارٹ۔ اڄ دوستو اساں اپݨے نویں علاقے چوٹی دے وچ آئے ہوئے ہیں۔ اساں سوچیا اپݨے تمام ویوریں کوں وی اے علاقہ ݙکھا ݙیوں۔ تساں تمام ویوریں کوں ݙکھاوݨ خاطر اے اساں نویں علاقے دے وچ نویں جاہ تے آئے ودے ہیں۔ اتھاں قبرستان وی ہے ساݙا اپݨا، تے عام کالونیاں وی ہن اتھاں۔ تساں تمام ویوریں کوں ݙکھاوݨ خاطر، ݙساوݨ خاطر او تہاکوں اپݨا اے ٹوٹل علاقہ ݙکھائنوں۔ تے اساں سوچیا اساں اپݨے تمام ویوریں کوں نویں جاہ وی ݙکھا گھنوں، نواں علاقہ وی ݙکھا گھنوں۔ تے اپݨے تمام ویوریں دے نال ہک انٹرٹینمنٹ وی کر گھنوں، تاکہ ہر آوݨ والی انہیں کوں نویں ویڈیو ݙکھا سڳوں۔ اے دوستو پچھوں پلاٹ پئے، ایندے وچ گھاہ شاہ پئے، ایندے وچ گھاہ شاہ پئے، اے گڈی پیا ہوسی، اے یعنی کہ اپݨا گھن کے انہیں سٹ کیتی ہے۔ ایرے ولے تے پئے ہن، یعنی کہ حالی گڈھا تے سچا پئے۔ اے ݙیکھ گھنو، جیسے کہ تساں ݙیہدے پیو، اے پچھوں پلاٹ پئے ہن۔ اے دکاناں بݨیاں کھڑین۔ اے نواں علاقہ ہے چوٹی دا، یعنی کہ کالونی ہک بݨدی ودی ہے ڄݨ۔ کالونی دا نقشہ لکھیا پئے، کالونی ودی بݨدی ہے۔ اے جیسے کہ تہاکوں میں ݙکھائنا پیاں، کالونی the road بݨیا پئے تے کالونی ودی بݨدی ہے حالی۔ اے ݙیکھو، تساں تمام ویوریں کوں ݙکھاوݨ خاطر، ݙساوݨ خاطر اے اساں ویڈیو اپلوڈ کیتی ہے، بݨائی ہے۔ تساں ساݙے چینل کوں سبسکرائب کرو، لائک کرو۔ اگر نویں ہو تے ساݙے چینل تے آئے ہو تے تساں سبسکرائب کرݨا ہے، لائک کرݨا ہے ساݙی ویڈیو کوں، تاکہ ساکوں وی پتہ لڳے کوئی دوست بھرا نواں ساݙے چینل تے آئے، اساں تاکہ انہاں ویلکم کر سڳوں، انہاں نال مخاطب تھی سڳوں۔ اساں ہݨ تساں تمام دوستاں بھراواں کنے منگدوں اجازت، ملدے ہیں نیکسٹ ویڈیو دے وچ۔ اڳوں اللہ حافظ۔